سلام گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما شما سرپدی دیں دو نوکیں سوتانی سرا۔ امیت کنیں شما ویڈیو آخری تک مئے ہمراہ داری کنیں و یک لائکی کنگا بے حال نہ بیں۔ گلیں چاروکاں، اے نوکیں سوت بلوچی زبان ءِ نامداریں گشندہ تنویر نزر ءِ و دومی بلوچی زبان ءِ کسان سالیں گشندہ شے مرید رحیم ئیگاں۔ گلیں چاروکاں، اے دوئیں سوتانی سرا ما شمارا مکمل سرپدی دیں۔ امیت کنیں شما ویڈیو آخر تک مئے ہمراہ داری کنیں و یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، شروعات ءَ شے مرید رحیم ءِ سوت ءِ سرا ما شمارا سرپدی دیں۔ سوت ءِ نامیں زندگی من وتی۔ مہروان چاروکاں، شاعر انت میرجان رفیق، ندریں پہ ادریس شکیل ءِ نام ءَ۔ گلیں چاروکاں، ایشی میوزک ڈائریکٹریں ارش حسنی، ردم سرا کار کتگ لالا عثمان ءَ، بینجو سرا روستم بلوچ ءَ، بانسری سرا نومی بائی ءَ، ریکارڈسٹ مولام بخش امین و مکسنگ کتگ ارش حسنی ءَ۔ گلیں چاروکاں، اے سوت شمارا شے مرید ءِ جندے یوٹیوب چینل ءَ دست کپی۔ و نوں بیائیں رویں وتی دومی سوت ءِ نیمگا کہ شمارا سرپدی دیں۔ و مہروان چاروکاں، تنویر نزر یک انچیں گشندہ ءَ، وقتاً پہ وقتاً وتی گوشداروکانی واسطہ نوکیں سوت وتی چینل سرا اپلوڈ کن۔ و اے سوت ہم مرچی اپلوڈ بوتگ، استاد تنویر نزر ءِ یک نوکیں سوتے۔ سوت ءِ نام انت دل دگا، شاعریں درویش زہیر و طرز داتگ بلوچی زبان ءِ نامداریں طرز نگار استاد سمیر رحیم ءَ۔ میوزک سرا کار کتگ حسنین شوہاز ءَ، بینجو سرا نثار بلوچ ءَ، ردم سرا لالا عثمان ءَ، بانسری سرا خادم حسین ءَ، مکسنگ کتگ استاد حفیظ علی بلوچ ءَ و ریکارڈنگ بوتگ سازین اسٹوڈیو لیاری کراچی ءَ۔ گلیں چاروکاں، اے سوت شمارا کجا ملی؟ اے سوت شمارا ملی تنویر نزر ءِ چینل ءَ و اپلوڈ بوتا۔ الم تنویر نزر ءِ چینل ءَ بریں، لائک، شیئر و سبسکرائب بکنیں۔ و تنویر نزر ءِ چینل ءِ لنک ءَ ما ہم وتی ڈسکرپشن تہا دئیگایاں۔ و اے سوت ءَ الم گوش بداریں۔ و چون لگے شمارا مئے ویڈیو، کمنٹ باکس توکا کمنٹ بکنیں۔ اے دوئیں گشندہ تہا شمارا کجام گشندہ دوست بی، ہم کمنٹ بکنیں و لائک بکنیں۔ کسے کہ مئے چینل سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنیں، پرچا کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں جندے بلوچی شہدیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، بداریں وتی خیال ءَ، اللہ ءِ میاریں۔